تکیہ کلام علی کل حال اور قاضی حمید اللہ جان صاحب رحمہ اللہ دا 4 صدیوں گجرانوالہ کے مدرسہ امین پاتش مفکر اسلام مفتی محمود رحمہ اللہ قائد جمعیت مولا فضل الرحمن صاحب دا قابل سرخیل عالم دین امین مدرسہ پنجاب کی گجرانوالہ کی داغت تکیہ کلام سپیرو طالبانو تلے پا درس کے بھی سپیرو اور قاضی حمید اللہ جان وہ شخصیت تا پنجاب کے خزی راوتی ہوئے سڑکونو دا خزو ریسو اگیتے میرا تن ریسے ومن ریسو میرا تن ریس اٹول خزی قاضی حمید اللہ جان سے بیتا کڑی نا قاضی سے بدرس کی بھی سپیرو ما تکمیل آلتاو ما تا دا پنجابی او طالب ہوئی قاضی سے بار بار پرماتی سپیرو دا سپیرو کیا ہوتا ہے پنجابی دا سپیرو نا سخبر دے سپیرو کیا ہوتا ہے مائے قاضی سے فرماتے ہیں منحوس کے بچے کتاب کی طرف دیکھو سپیرو ندار چاہتن تکے کلامی زما تکے کلام سے شیدے سوک بیان کے جو ہے دیر ہوئی سوک چدی دیر ہوئی سوک پا بیان کی چکم دی او چکم دی والا بنو کم شکر دی خدیر دی سوک بیان کی چکم دی ہوئی سوک کنا ہوئی سوک جو ہے ہوئی مونسر نوشیرہ کی تبلیغ والا امیر سے عبد داغت تکے کلام خوچ سمر بیان کئی کچی نمبر بیانے اب بیان دا سکی اگوی کامیابی اللہ پر دن کے خدا اللہ برازی کو گشت بکو تعلیم بکو شب جمعہ شب اتوار لبزو زورتیم امیر سے باندے خلقم چارج کے اوزانم چارج کے ندار چاہپل تکے کلامی ہوا زما تکے کلام سے شیدے چاہتا تیر کال غالبان یہ شخصیت دل تراغلی نوجوانان احناف چیرمین داغت تک کے کلام دے مفتی ندیم تقریباً دا ہر چاہتا کہ کلام شتا نور چاہتا مسونوے او زمادہ توجہ دس نیغا کری دا بارحال چند گزارش شاستا سمخی تک خود الغوارم ختم القرآن ختم بخاری محفل